بلوچی 26 دن تک وہ بیچارہ انتظار کر رہا ہے کہ اب میرا بابا آئے گا، اب میرا بابا آئے گا۔ سوتے ہوئے اٹھ جاتا ہے، یہی کہتا ہے، میرے بابا ہے، کہاں ہے میرے ابو؟ اسے میں کیا کہوں؟ اس کی امی کو میں کیا جواب دوں؟ جو ہر وقت یہی کہتی ہے کہ کیا میرا بیٹا آئے گا؟ میرا بیٹا لوٹ کے آئے گا؟ میرا بیٹا ریاست کے ظلم و بربریت کا شکار ہو گیا، کیا وہ اب آئے گا؟ کب آئے گا وہ؟ کیا اس کا گناہ یہ تھا کہ اس نے الف اٹھایا تھا کہ جہاں بھی کوئی مریض ہو، جہاں بھی کسی کو دکھ ہو، کسی کو درد ہو، چاہے وہ رات کی تاریکی میں ہی کیوں نہ ہو، میں اٹھ کھڑا ہوں گا اور اس کا علاج کرنے جاؤں گا؟ کیا یہی تھا اس کا گناہ؟ آج اس ریاست میں اگر قلم کی رونق، کتابوں کی رونق اگر حفاظت نہیں ہے تو کہاں جائیں؟ آپ ہمیشہ یہی کہتے ہیں کہ بلوچستان ہمارا ہے، بلوچستان پاکستان کی جان ہے۔ تو میں بھی یہی سوال کرتی ہوں کہ بلوچستان پاکستان کی جان ہے؟ کیا اس کے معدنی وسائل، اس کے قدرتی وسائل صرف آپ کے؟ بلوچ نہیں؟ بلوچ آپ کے شہری نہیں؟ آپ پارلیمنٹ میں بڑے یہی کہتے ہیں کہ پاکستان کے آئین 1973 کے تحت ہم تمام سب اپنے شہریوں کو تحفظ دیں گے، ان کی حفاظت کریں گے۔ تو میں یہی کہوں گی کہ آپ کے آئین 1973 میں 8 سے 28 کے مادے میں یہی لکھا گیا ہے کہ تمام شہریوں کو آزادی ہے، آزادی ہے کہ وہ جو کرے، عبادت کی آزادی ہے، کہ بولنے کی آزادی ہے، کام کرنے کی آزادی ہے اور تعلیم کی آزادی ہے۔ تو وہ آزادی ہمیں کیوں حاصل نہیں؟ مادہ 36 میں یہی کہا گیا ہے کہ تمام شہریوں کو تحفظ دی جائے۔ تو میں یہی کہوں گی، بلوچ آپ کے شہری نہیں ہے؟ 76 سالوں سے، 76 سالوں سے ہم بلوچ یہی فیس کر رہے ہیں، ریاست کے ظلم فیس کر رہے ہیں۔ آج اگر ڈاکٹر زندانوں میں ہے، آج قلمکار زندانوں میں ہے، تو اسی وجہ سے کہ ہم بلوچ ہیں، بلوچ ہونے کی وجہ سے ہم پر ظلم کیا جا رہا ہے۔ آج کل ہماری پہچان کے لیے یہ ضروری نہیں ہے کہ ہم، بس ہماری پہچان کے لیے یہی ضروری ہے کہ ہم بلوچ ہیں، ہم قلمکار ہیں، کتاب دوست ہیں۔ بس ہمارا ظلم یہی ہے، جسے دہشت گرد کا نام دے کر ماورائے عدالت میں قتل اور اذیت خانوں میں بند کیا جاتا ہے۔ میں پھر سے یہی کہوں گی، اگر ڈاکٹر عبدالحئی بلوچ نے کوئی گناہ کیا ہے، اگر اس کا کوئی جرم ہے، تو اسے عدالت میں پیش کیا جائے، اسے منظر عام پہ لایا جائے، اسے بازیاب کیا جائے۔ آخر اس کا گناہ کیا ہے، اس کا جرم کیا ہے؟ ہمیں اس کا اسی سوالوں کے جواب چاہیے، اسی سوالوں کے جواب چاہیے کہ ڈاکٹر عبدالحئی کا گناہ کیا ہے۔ میں بس یہی التجا کرتی ہوں کہ خدارا، خدارا، ہمیں پڑھنے دیں، ہمیں جینے دیں۔ آپ جیے، ہمیں بھی جینے دیں۔ عبدالحئی بلوچ کو منظر عام پر لایا جائے، عدالت میں پیش کیا جائے اور جو بھی اس کا گناہ ہے اسے سزا دی جائے، ہمارے آنکھوں کے سامنے سزا دی جائے۔ یوں لاپتہ کر کے، جبراً لاپتہ کر کے ہمیں یہ کرب اور اذیت میں مبتلا نہ کریں۔ شکریہ۔ ڈاکٹر عبدالحئی بلوچ کو، ڈاکٹر عبدالحئی بلوچ کو۔ فاروق بلوچ کی فیملی بھی آج کے دھرنے میں موجود ہے۔ میں ان سے درخواست کرتا ہوں کہ وہ آئیں اور اپنے دکھ درد ہمارے سامنے بیان کرے۔ فاروق بلوچ کی فیملی سے جو کوئی بھی حاضر ہے۔ غلام فاروق نا تاتہ اٹ۔ غلام فاروق نا تاتہ اٹ، ای ہم دا مسہ ایلو 5 سال لمہ تا ہنانے دا دنیا ٹی افک۔ 3 سال باوہ تا ہنانے، ای کہ ارے لمہ نا ایڑ داخہ متا ایتیوہ، داخہ تیرے ایتیوہ۔ انت گناہ سرے تا عدالت پہ خواجہ انت تک جوڑے۔ عدالت جوڑے تو اگر نہ سزا تک جوڑے۔ تو اگر سزا تے ایتے نا پتہ کریں تا 2 سال سے پورا بھی 2 سال پورا ہوئے تھے۔ نئے زندے تے نئے زندے نئے کہوک تے نئے کسر آتا تو